نہیں ملدا۔ جاڳو سرائیکی لوکو۔ Welcome back to ساݙا یوٹیوب چینل سرائیکی جھوک دا رنگ۔ اڄ دا نیو تے مزیدار ولاگ سٹارٹ کریندے۔ سب توں پہلے تہاکوں ملو اے اسمیل سے، مسات میرا پچھلی ویڈیو تک ݙکھایا۔ اوں توں علاوہ بھائی جان ݙیکھو تیار شیار تھئے کھڑن۔ تے ویندے کتھاں پیو؟ جھوک فرید۔ اچھا، تے ویندے پئے جھوک فرید اڄ۔ اڄ 15 اگست ہے، 15 اگست جھوک فرید۔ تے وݙے بھائی جان نے جیڑھا نا پروگرام بݨایا جو ڄلوں اڄ آکھے۔ ایں توں پہلے ساݙے روانے تھیوݨ توں پہلے پہلے ساݙے یوٹیوب چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، بنے آل پریس کر گھنو تاکہ ساݙی ہر آوݨ ویڈیو تہاݙے تک آسانی تک پہنچ ونڄے۔ تے ساݙی گاݙی ݙیکھ گھنو، لاری ہاتھ ہیرو 35، ہیرو 35 چیک کرو۔ اے گن مول، اے نا بھائی جان پرے کوں ݙکھاؤ ساکوں۔ ہیرو 35 گاݙی۔ ہیرو 35 گاݙی ہے۔ سب توں پہلے ویل the level check کرو۔ ہاں، پینتھر دا ویل ہے، ڈبل پلائی ہے۔ ہاں۔ بندے چیک کرو، گاݙی چیک کرو۔ تہاکوں آواز سݨینوں۔ ہولے، ہولے، ہولے۔ آ پچھے دی انجن مت مار، انجن پھٹیا ونڄے۔ اوئے ہوئے۔ اے لے لو۔ F16 دا انجن ہے، F16 دا انجن۔ دوستو، انہیں سارے چھوڑو تساں، تہاکوں میں اپݨی گاݙی چیک کرواں، لک چیک کرو بھرا دا تساں۔ اپݨی ہے۔ تہاکوں میں اپݨی گاݙی چیک کرواں، اے کھڑی ہے۔ توں وی آئی سیٹ بݨا کھڑی بھائی۔ جلدی۔ ہاں۔ اساں نہیں سڳدے ویندے۔ اساں ویندے پئے ہیں چوک فرید، او میرا مطلب جھوک فرید۔ او تھی ویندے ݙے روہی والی سائیڈ ہے۔ اتھاں کر خصوصی ہک دعوت ہے۔ پولیس صاحب the level check کرو۔ ہاں۔ ہاں۔ گاڑی چیک کرو۔ اتھوں کا چیک نہ کرو، ساکوں چیک کرو بس۔ ہاں، مولوی کوں رہݨ ݙیو، تم پرے سکݨے رکھوا لیو کو۔ سناں تے آوے تھوڑا۔ ہاں، بند تھی، بند تھی۔ سٹارٹ تھیندے ایویں لڳدے 2500 میل تے آواز ویندی ہے۔ F16 start تھی ڳیا۔ موٹر سائیکل سٹارٹ جا کھڑے۔ حبیب اللہ۔ روانہ تھی ڳئے، انشاءاللہ دعا کرے جو سفر صحیح سلامت گزرے۔ اوں توں علاوہ موٹر سائیکل سارا چینج تھی ڳئے۔ ہݨ موٹر سائیکل والے وݙیرے والا۔ کیا کوئی کو بھائی جان ویندے پئے۔ اتے اساں تے مجاہد تے پچھے بس میل بیٹھے میرے وچ۔ تے جھوک فرید نا، جھوک فرید، جھوک فرید۔ چولستان جو تے تہاکوں ݙکھیندے ہیں، مزہ آمسے انشاءاللہ۔ ویڈیو دے نال رہجو، مکمل ویڈیو ݙکھیجو۔ سفر نال نال تہاکوں ݙکھیندے ویندے ہیں۔ ہوا شوا بھروا کے تساں ٹائر، ہوا ٹائر بھروا کے تساں۔ کوٹ مٹھݨ سلطان، ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان، ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ سرائیکی زندہ باد، سرائیکی زندہ باد، سرائیکی زندہ باد، سرائیکی زندہ باد۔ وے بابا ڄلو سرائیکستان، ڄلو سرائیکستان۔ پٹرول سٹوایا سے، کیونکہ پٹرول کائنا ہئی، مطلب پمپ پٹرول سٹوا تے ہݨ بسم اللہ پڑھ تے روانہ تھیندے پئے ہیں۔ کدھر ڳئے بھائی؟ اے بھائی جان جیڑھے نو کو نکل ڳئے، بڑی روڈ تے چڑھے۔ خانیوال تے جھنگوی اپݨا وے بابا، ڄلو سرائیکستان، ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ سرائیکی زندہ باد، سرائیکی زندہ باد، سرائیکی زندہ باد، سرائیکی زندہ باد۔ فیروزہ شہر پہنچ ڳئے ہیں۔ سامݨے فیروزہ شہر ہے۔ چیک کر کے۔ خانیوال تے جھنگوی اپݨا اپݨا، میانوالی ساݙے یار وسیب دی لوکو سوہݨی شان نرالی۔ اپݨا اپݨا میانوالی، ساݙے یار وسیب دی لوکو سوہݨی شان نرالی، ہے سوہݨی شان نرالی۔ خوشیاں دے وچ خوش پئے وسو، ہوسی نہ ارمان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ سرائیکی زندہ باد، سرائیکی زندہ باد، سرائیکی زندہ باد، سرائیکی زندہ باد۔ جھوک سرائیکی ماݨی اساݙا، جھوک کوں آݨ وساوے۔ ماں دھرتی دے صدقے مولا ساݙی آس پڄاوے۔ جھوک سرائیکی ماݨی اساݙا، جھوک کوں آݨ وساوے۔ ماں دھرتی دے صدقے مولا ساݙی آس پاکستان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ روہی چولستان، 1000 پل، 35000 پل۔ سرائیکی زندہ باد۔ اپݨا ساݙا صوبہ یارو، اپݨی رادھی چیسوں۔ ہر ہک نال وی شانی اساں کھل کے وقت نبھیسوں۔ اپݨا ساݙا صوبہ یارو، اپݨی رادھی چیسوں۔ ہر ہک نال وی شانی اساں کھل کے وقت نبھیسوں، اے کھل کے وقت نبھیسوں۔ باقی صوبیاں کولوں ساݙی ہوسی وکھری شان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ سوہݨے پیر فرید دی نگری کوٹ مٹھݨ سلطان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ سرائیکی زندہ باد، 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 سرائیکی۔ بابا روہی دے نظارے ݙاڈھے لڳدے پیارے، جھیلے جوڑ گاجاں مارے، ٹھڈی واہ دے ہلارے۔ من کوں جو بھاون روہی دیاں بہار۔ من کوں جو بھاون، میکوں روہی دے بہاراں لبھاون۔ من کوں جو بھاون، میکوں روہی دے بہاراں۔ من کوں لبھاون۔ من کوں جو بھاون۔ جھوک فرید پہنچ ڳئے ہیں۔ چیک کرو تساں اتھوں دا ماحول۔ بھائی جان، اے بھائی جان، اے سامݨے مسجد اور دربار۔ دوستو، فائنلی اساں پہنچ ڳئے ہیں، پروگرام شروع تھیا پئے۔ ہاں۔ ہولے ہولے۔ باقی سائیں نعرہ ݙیندے ہیں، کیا ترتیب ہے، کیا سسٹم ہے۔ ہاں۔ بھائی جان کوں تریہہ لڳ ڳئی، آکھے تے پاݨی ہووے کتھوں کے۔ فی الحال تاں ایہو کوئی لبھے۔ فی الحال جوس والا کھڑے۔ جے کہیں پیوݨے تاں آ ونڄو۔ اے ساؤنڈ شاؤنڈ ݙاڈھی ہوندن۔ فی الحال جیڑھے محفل والی ہݨ شروع تھیسے۔ جمعے توں بعد جیڑھے محفل شروع تھیسے، اتھاں محفل وی ہے۔ قوال وغیرہ، قوالی شوالی تھیسے۔ اوہو، بیٹے دی بات۔ مولوی دا لیٹ تھی ڳئے۔ ترائے اونکوں لڳ ڳئے۔ گلاس ترائے نا سارے چھوٹے۔ منہ شنہ دھوتے سے، جمعہ نماز the time تھیوݨ والا ہے، جمعہ نماز پڑھدے ہیں۔ فی الحال تساں اتھوں دا ماحول چیک کرو۔ چیک کرو۔ ایسے ساؤنڈ شاؤنڈ لڳے کھڑن، قوالی شوالی تھیسے۔ ساؤنڈ شاؤنڈ لڳے کھڑن، قوالی شوالی تھیسے، بہترین ماحول۔ کیا ہی؟ قابل۔ جنریٹر چل ڳیا، ساؤنڈ شاؤنڈ چلسن۔ ٻاہر دا ماحول چیک کرو۔ کیڑھا؟ جلو پیر۔ اے دربار ہے جلو پیر۔ اے نال قبرستان ہے پروں۔ ہاں۔ جلو پیر قطب الدین مجاور۔ کیا ہوسے؟ پاݨی دا ہے۔ کیا ہے؟ ہاں؟ تتا پاݨی ہوسے۔ سارے دڑے دڑے۔ کنڈے شنڈے توں ہٹیا صاف ماحول۔ یہ چنڑ پینے دڑے شڑے بڑے بہترین، گاݙے چڑھاوݨ دے، گھمݨ دے، پھرݨ دے۔ ہاں۔ یہ ماحول تاں صرف مسکت ہی مسکت ہے ہر طرف۔ چنڑ پیر صاف ماحول، اتھاں موٹر سائیکل، ٹریکٹر سکی دٻے ہوئے رہندے۔ دھݨی دے موٹر سائیکل چڑھدے ہن، ٹریکٹر وی، ٹریکٹر دے پچھوں، اے جیڑھا پھٹا ٻاتے پچھوں بندے وی لا ݙیندے۔ چائنا والے پودے۔ ہاں۔ اتھوں بھر تے رکھیا ہوندے نے ٻیا کیا۔ آ ڄلو، اڳے تے ݙیہدوں۔ یار۔ ہاں، سسٹم کیا ݙیکھسو۔ ہاں۔ ہاں، ایہو ریتلا ڈب چیک کرو۔ ہاں۔ ہاں؟ ٹائم پاس کر سڳدے۔ اے جب پاݨی شاݨی تے ہی کر مار وے۔ ہاں۔ ہے نا؟ بھائی، تتا پاݨی پیوݨا پوسے۔ میں تاں فوڈ پانڈا دی گاڑی چھکی ہوئی ہے باہر۔ ہے۔ چوتھے سال پیسوں۔ چوتھے سال پیسوں۔ نہ، او بور تے لڳ، چل، بور لڳدا تھی ویندے اتھاں۔ کوڑا پاݨی ݙیندے۔ ہاں۔ پاݨی ڈھڳ کوڑا، میں خود جو میں صرف منہ دھوتے، میں زبان کوں لڳ پئے۔ ایویں ہا جے او لوݨ ہا خود بالکل۔ ڈھڳ کوڑا پاݨی۔ ہاں، صحیح۔ او چیز جے بچے۔ اساں کر ویندے ہاسے نا بسات روہی تے۔ تے راہ سا جہاں سُݨی۔ بھلا جتھاں آندے ہاسے، اتھاں سم پوندے ہاسے ٹٻے تے۔ تھریشر کھڑا تے ستے جو۔ ہوں یار، تھوڑی ٹھڈ ہے نا۔ گرمی کائنا اتنی۔ ٹھڈا گرمی ہے۔ کائنا، ہݨ جد کݙاں نکلے؟ گرمی ہݨ دی ڳالھ ہے، چوتھے ݙینہہ ہے گرمی تے۔ ٻال ودن پر کھیݙدے۔ ہو ڳئے۔ ہاں۔ پر کوئی گھر بھلا تے نہیں۔ اچھا، گھر ہے۔ گھر ہوندے تاں ول کے۔ اوپن ہے، اچھا۔ اوپن ہے۔ لکڑی واڑے آلا یا واڑے تے؟ واڑے۔ واڑے جان، اک جان، اک جان۔ اچھا، واڑے لیا۔ سکیاں کھڑیاں کھول۔ اتھاں واڑ کون رہا جا؟ کنڈے چھتے نے۔ ٹرالی چیک کر، بھر ونڄ جائے۔ پہلے تاں ترے ݙینہہ مرے نہ رہ ونڄے بندہ۔ بھلائی ٹرالی نہ تھیوے۔ ہک بندہ نہ تھئے۔ نہ، چار پنج بندے ہون۔ کب کب سٹی ہوئے ٹرالی۔ کاٹھ دی موج ہے، نہیں تھا۔ ہاں، اے آپاں کھاونے تے۔ کاٹھے دے؟ دل کیتا بھا لا ݙے۔ لکا جتھاں دل کرے بھا لا ݙے۔ کیا بات؟ زور لو، زور لو، مولوی تھوڑا زور لائی۔ ہاں۔ وہ بھی میرا بازو تو۔ ہاں؟ ہاں۔ چڑھو۔ FR engine, FR engine on, mode on. تارا سے۔ او ݙیکھو، سارے۔ ایݙے کجھ ہے لڳے اتوں جڑے اندر دبے۔ اے چدھار ہے بھیا۔ ذخیرہ ہے۔ ایݙو کائنی، ایݙو ہے۔ کوئی ذخیرہ لڳدا ہے۔ ہاں، اچی سڑک ہے۔ اچی سڑک ہے۔ چین والے دے۔ ایں سائیڈ ہے، بعد نکلدی ہے، دیکھو۔ چین والے دی سڑک ہے، چین والے دی۔ ایں سائیڈ تے ہے۔ ہاں، ایں سائیڈ تے۔ تے اے ݙیکھ آندا، اے ݙیکھ ردھے نہیں پئے۔ اے کیا ردھا پئے پتہ نہیں۔ گھاہ شاہ ردھے پئے۔ اے آبادی نہیں ہے، آبادی نہیں۔ کیا ردھے پئے؟ گلاب دے پھل دے ٻوٹے نہیں۔ کتھے؟ کتھے نے؟ گل جنگے۔ اے گل جنگے، کھالے گل جنگے۔ اے پتہ نہیں کیا دے۔ کھالے تے گل جنگے۔ یعنی جھیرنے بݨدے ہن اڳے۔ او بس کرو۔ بس۔ بس میری پھٹ گئی۔ گرمی کائنی؟ گرمی تھوڑی گھٹ ہے۔ گھٹ۔ ایوریج زیادہ ہے۔ نہیں، گرمی تھوڑی گھٹ ہے نا سنگلا۔ چھوڑ کے انگل لیں۔ کھلے؟ نہیں کھلے، انگل کائنی پوری کامیاب کائنی۔ صحیح نہیں گئی۔ کھل تاں ڳئے۔ بستی سلوانی۔ بس۔ سگنل ہے؟ شوق نال۔ ہاں۔ لے لے چھٹی دے۔ اے ݙیکھو سئیں، ویڈیو شیڈیو بݨدا پئے۔ بڑا ہی سید 10 ویلا کھا کھا تے تھک ڳئے۔ توں فلٹر کوں لا کھڑے۔ ہاں، واہ۔ لفٹر چنڳا لبھسے دا پاسوں۔ اے، میری، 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 میری۔ ایویں، ایویں۔ ہائے۔ نہ ڈھائے، نہ ڈھائے۔ ماحول چیک کرو ویورز۔ ہاں۔ اور بھائی جان ہوݨی ݙیکھو، ویڈیو شیڈیو بݨیندا ودن۔ کیمرہ مین اتھاں کھڑا ہے، گھنٹہ تھی ڳئے بھائی جان کوں دھپ تے۔ انہیں کوں فلٹر نہیں لبھیا اڄ تک۔ نہ، فلٹر لبھ ڳیا، ویڈیو بݨدی۔ اوئے، اوئے، اوئے۔ اے نانگ مریا پئے۔ ویڈیو بݨدی پئی ہے؟ مریا پئے جی بھائی۔ ویڈیو بݨدی پئی ہے؟ تھوڑا پٹیا۔ ایک ہے، ایک ہے، ایک ہے۔ ایک ہے، ایک ہے۔ مریا پئے جی بھائی۔ ݙو ترے تو مریا پئے لڳدے۔ اے نانگ مریا پئے، نانگ۔ کس نے مارا؟ پتہ نہیں، نانگ ڈھڳ ہوسن۔ ہاں، ہوسن ڈھڳ۔ ہاں، ایہو جو ریت والے کیڑے۔ بس اٹھے نہیں۔ فوٹو شوٹو ویڈیو وغیرہ ٹھیک سارے بݨا کے ݙینے۔ گھر جمعہ کون پڑھدا گھر نہ پئی۔ پہلے ہݨ جمعہ پڑھدے ہیں۔ جھوک فرید تے عبدالستار ظاہر، ایویں نا سائیں؟ شہر ہن جیڑھے، او ہن سائیں، کتھوں دے؟ سرائیکی شہر، نویں۔ سرائیکی شہر تے مزدور شہر، اے ہے نا، او کیا ہے نا، موچی دا کم کریندے۔ نواں کوٹ توں۔ ہاں بھائی، ݙیکھ، او خود آپ اوکوں فخر ہے سائیں، موچی دیاں تے۔ او اپݨی کتاباں لکھ چکے۔ ہاں۔ تقریباً ترے چار کتاباں ہن سائیں۔ عبدالستار ظاہر صاحب، او وی آ ڳئے، تہاکوں انہاں نال تے ملویندے ہیں۔ ݙو شعر۔ ایݙو ساݙے نال ویندا ویسے قوال۔ اے وی شعر ݙو آکھسے۔ نصرت فتح علی دا چاچا۔ نصرت دا خیر ہے، خسرو علی بختیار دا۔ ہر دم فرید دے کول ہے۔ ہاں۔ شعر آہدا کھڑا عبدالستار ظاہر۔ ہاں، ایہو ہی۔ پیر شیر مٹے تھی ڳئے ہݨ ولا۔ اچھا، روٹر چلدا پیا، پر پیر سے نا۔ اپݨی سروس شروع کرو۔ کوئی لگے۔ چھوڑو روٹر کوں۔ بس پیو، پاݨی پیو۔ تنور بھرے پئے پاݨی دے۔ مٹھا ہے۔ ہر ٹھڈا ہے۔ وݙے بھائی جان زیادہ مت کمال تے عبدالستار ظاہر صاحب جیڑھے ہن اندر فی الحال جیڑھے نا دعا شعا منگدے بیٹھے ہن، او آ ونڄے۔ کل ہݨ تہاکوں ملاقات کرویندے ہیں۔ ماشاءاللہ بہت اچھے شاعر ہن۔ اوں توں علاوہ جھمر وغیرہ لڳدی پئی ہے۔ ایݙوں پچھوں قوالیں دا انتظام وی ہے، ساؤنڈ وغیرہ لڳے کھڑے ہن۔ تے قوال شوال جیڑھے ہن، قوال ہی ہݨ ہوسن۔ انہاں دا سامان الحمدللہ آیا پئے۔ کل قوالیں شوالیں تہاکوں سݨویندے ہیں سارا کجھ۔ تیݙی مونجھ کنوں در مونجھے ہن، تیݙی مونجھ توں پکھڑو مونجھے ہن، تیݙی مونجھ کنوں در مونجھے ہن، تیݙی مونجھ ہے کانے کاہیں کوں، تیݙی مونجھ کنوں سر مونجھے ہن، تیݙی مونجھ ہے زائر وسبے کوں، تیݙی مونجھ کنوں گھر مونجھے ہن۔ اساں جھوک فرید خواجہ صاحب دے کنڈے تے، اللہ پاک تمام دوستاں کوں جمعہ پڑھݨ، اللہ سئیں آباد و شاد رکھے، تمام دوستاں کوں سکھ عطا فرماوے۔ میں تہاݙا بھائی مزدور شاعر عبدالستار ظاہر۔ جھمر شمر لڳے پئے سئیں۔ جھمر دا ماحول انجوائے کرو۔ واہ واہ۔ دوستو، ادھر چیک کرو، کیمرے جل ڳئے نا، ماشاءاللہ۔ آؤ یار، بولو۔ اسمیل کتھاں ہے؟ اے کھڑے آ۔ آؤ یار، بولو۔ اوئے رہیا۔ یار، تساں جیویں ݙٹھے وے، جھمر شمر دا شغل مغل لڳا پئے۔ پروں کھڑے، پروں، آؤ چلو۔ اور جو تہاکوں اساں اسپیشل جیڑھے نا عبدالستار ظاہر صاحب کوں ملویندے ہیں۔ بڑے کنا پاݨی کنا۔ اے جیڑھے نا استاد۔ مالک تہاݙے یوٹیوب چینل سرائیکی جھوک دے رنگ کوں تہاݙے دوستیں واسطے، اپݨی نسل واسطے، جو جاڳو سرائیکی لوکو، صوبہ ایویں نہیں ملدا۔ جاڳو سرائیکی لوکو، صوبہ ایویں نہیں ملدا۔ سر دھڑ دیاں بازیاں لڳدین، ٻیڑا ایویں نہیں ٹھلدا۔ تیݙے واروں کوئی نہ تھیسے، تیکوں آپ ٹرݨا پوسے۔ نہ پندھ کر پچھوں ہاں، اڳوں تے سرݨا پوسے۔ اتھاں کہ نیندر کوڑے دشمن نہ راہوے کھلدا۔ جیوے سرائیکستان۔ بھائی جان نال ہن۔ جیڑھا محفل قوالی شوالی شروع تھیوݨ والی ہے، جھمر شمر ݙے کے ختم تھی ڳئے بالکل۔ تے ہݨ انشاءاللہ شعر وی ٻہوں اچھن، تہاکوں نہ کجھ شعر۔ ہاں؟ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ السلام علیکم سر۔ تشریف گھن آؤ۔ قوالی شوالی شروع تھیندی پئی۔ کافی و محفل موسیقی دی محفل تساں تے اساں جمع ہیں۔ اے جگہ حضرت خواجہ غلام فرید علیہ الرحمہ دی اے بسیرا ہے۔ آپ ہی جگہ تے۔ بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد، ما قدمت لغد واتقوا الله، ݙتی ہے۔ سبحان اللہ۔ لیکن توجہ دے نال سݨسو ݙو جملے، انشاءاللہ پتہ لڳ ویسی عاشق کتنے ہن۔ لیکن توجہ، اساں نوکر پیر فرید دے ہیں، کیتا کرم ہے سر تے پیر اتے، رنگ لا تے مرشد پا کے جھا، ہن ریشے وچ زنجیر میرے، میری قسمت سید کوں بھاڳ لڳے، تھی ڳئے ہن بخت امیر میرے، ونڈی یاری فریدی میں جو ہے، میں نہیں مکیا گھر وچ کھیر میرے۔ حق فرید۔ یا فرید۔ وسلم علیک یا حبیب اللہ۔ میݙا ڈھولݨ رب دا یار اے، کونین دا ہار سنگار اے، کونین دا ہار سنگار اے۔ میݙا ڈھولݨ رب دا یار اے، کونین دا ہار سنگار اے، کونین دا ہار سنگار اے۔ ارے سکھیو، ارے سکھیو نہ مارو طعنے، لیوں لڳدے ٻہوں پراݨے، لیوں لڳدے ٻہوں پراݨے۔ میں بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میݙی نسبت ایں در نال، میݙی نسبت فرید پاک نال۔ میں پاکستان دے جیڑھے کونے چ ونڄاں، میں فرید دا فریدی ہاں۔ میݙی پہلی کتاب، میݙا وارث پاک فرید۔ میں کوئی وݙا بندہ نہیں، اللہ نے مدینہ ݙکھائے۔ میں نویں کوٹ دے وچ جتیاں ڳنڈھیندا۔ جام اکرم فضل لاڑ صاحب دے حکم دے اتے اتھاں میݙی حاضری۔ میں مزدور ہاں، الحمدللہ صوبائی ایوارڈ ملیے۔ پاکستان دے ہر کونے چ میکوں ڄاݨدن جو نواں کوٹ شہر ہے جھوک میݙی۔ ایں جھوک دا صدقہ خواجے نے میݙی جھوک کوں رنگ لا ݙتے۔ جو نواں کوٹ شہر ہے جھوک میݙی، ہر ہک دی جتی سیندا ہاں۔ انتہائی توجہ، جو نواں کوٹ شہر ہے جھوک میݙی، ہر ہک دی جتی سیندا ہاں، تاہوں رزق حلال کما تے میں الحمد ٻیٹھا خوش تھیندا ہاں۔ ہر ہک دے نال ہے پیار میݙا، کیا میݙی دولت ہے۔ جام منیر سئیں تہاکوں مبارک تھیوے، تہاݙی محفل سجائی ہے۔ جو ہر ہک دے، مجاہد کمل سئیں میݙے دوست ہن، دبئی توں اتھاں ہن، محبت ہے انہاں دی۔ جو ہر ہک دے نال ہے پیار میݙا، بھر پیار دے پیالے پیندا ہاں، میں تے پاک فرید دا کرم جو ہے، تاہوں زائر یار سݙیندا ہاں۔ اللہ دی قسم، خواجہ صاحب نے جے محبت کیتی ہے، او ایں دنیا تے وی رنگیا ڳئے، اوں دنیا تے وی رنگیا ڳئے۔ جو ڳالھی فرید دی ہاں میں، ڳالھی فرید دی ہاں میں، بھولی فرید دی، ڳالھی فرید دی ہاں میں، بھولی فرید دی، ڳالھی فرید دی ہاں میں، بھولی فرید دی، ڳل وچ ہے میݙے چنی چولی فرید دی۔ ڳالھی فرید دی ہاں میں، بھولی فرید دی، ڳل وچ ہے میݙے چنی چولی فرید دی۔ بلبل ہاں میں تاں زائر، بلبل ہاں میں تاں زائر باغ فرید دی، تاہوں ٻولیندی ہاں میں ٻولی فرید دی۔ میں پیر فرید دا نوکر ہاں۔ تہاکوں اللہ دی قسم جنتی ہے ٻیٹھا ٻیٹھو۔ میں پیر فرید دا نوکر ہاں۔ سئیں دی ہر دم میں تے دید اے۔ میں پیر فرید دا نوکر ہاں۔ سئیں دی ہر دم میں تے دید اے۔ سئیں دا شام فجر ٻہہ ذکر کراں۔ نت سئیں دی گفت شنید اے۔ کئی غم نی لڳدا غم میکوں۔ ہر ویلھے میݙی عید اے۔ نمی لاوارث میں زائر، سئیں میݙا وارث پاک فرید اے۔ نمی لاوارث۔ جو اے روہی روح دی رونق ہے۔ اے بھراویں واسطے، اے روہی روح دی رونق ہے، ایں تے پیر فرید دی چھاں ہے۔ اے روہی روح دی رونق ہے، ایں تے پیر فرید دی چھاں ہے۔ اتھ کل کائنات پئی وسدی اے، ہر جا تے سئیں دا ناں ہے۔ نئیں رلدا مال روہیلیں دا، سئیں سݨدا سب دی دھاں ہے۔ ایکوں زائر وسدا ݙیکھ کرہیں ساݙا ٹھر ٹھر ویندا ہاں ہے۔ حاضری دا آخری شعر، میݙی حاضری، جام منیر سئیں کوں مبارک، جام اکرم فضل لاڑ سئیں، تہاݙیاں محبتاں میں اتھاں آیاں۔ مجاہد کمل سئیں، میݙا ہک ݙوہڑا اپݨے وسیبی بھراویں واسطے جو جاڳو، اساں بھلے ہوئے لوگ ہوں، پیر فرید نال محبت کروں۔ جو جاڳو سرائیکی لوکو، صوبہ ایویں نی ملدا، سر دھڑ تے بازیاں لڳدین، ٻیڑا ایویں نی ٹھلدا، تیݙے واروں کوئی نہ تھیسے، تیکوں آپ ٹرݨا پوسے، نہ پندھ کر پچھوں ہاں، اڳوں تے سرݨا پوسے، اتھاں تے نندر کوڑ اے، دشمن نہ راہ وی کھلدا۔ جاڳو سرائیکی لوکو، نعرۂ سرائیکی۔ جیے سرائیکی۔ ماشاءاللہ، بہت سوہݨے انداز نال، ماشاءاللہ۔ آپاں جو پیر فرید دی بارگاہ دے وچ آپ حاضر سے، تاں شعر پڑھداں جو میں قربان تھیواں فریدݨ دے ناں توں، زمانے دا نقشہ ݙکھایا فرید۔ ظاہر سئیں انتہائی توجہ فرمیسو۔ میں قربان تھیواں فریدݨ دے ناں توں، زمانے دا نقشہ ݙکھایا فرید۔ محمد دا عاشق خدا دا پیارا، زباں پاک توں حق الایا فرید۔ وے سݨی ٻیٹھے ہوسو بہاول پوری کوں، کیویں ہا بلا توں بچایا فرید۔ جیندا ناں ہا صادق تے والی ریاست، شہنشاہ کوں پل وچ جھکایا فرید۔ سݨی ٻیٹھے ہوسو بہاول پوری کوں، مشہور واقعہ خواجہ پیر فرید رحمت اللہ علیہ دا، جو سݨی ٻیٹھے ہوسو بہاول پوری کوں، کیویں ہا بلا توں بچایا فرید۔ جیندا ناں ہا صادق تے والی ریاست، شہنشاہ کوں پل وچ جھکایا فرید۔ اور تھئے خوش روہیلے جو روہی اٹھی ہے، آ انحد دا چرچا سݨایا فرید۔ ابھردی تے لہندی تے اخلاق والا، عجب آن ڈنکا وڄایا فرید۔ ونڄ تھیساں سئیں کہیں ٹوبھے تے، جے راہی ارشد موت آوے، میݙی لاش کوں چئیں کہیں ٹوبھے تے۔ دل ہر ویلے، دل ہر ویلے پئی تانگھ اے، لنگھ پوندے مقدم دے۔ اللہ اتھ درد منداں دے، اتھ درد منداں، اتھ درد منداں دے۔ جتھاں کرڑ کنڈا ٻوہیندے، ہائے اللہ اتھ درد منداں دے۔ اللہ اتھ تھیوم فرید وہیرے، اللہ اتھ تھیوم فرید وہیرے، اتھ درد منداں اجمیر دا ہے، چوڑا یا نانی جیسلمیر دا، چوڑا یا نانی جیسلمیر دا، سہاڳݨ خاص جلدی آؤ۔ آسیں سوہݨا روہی جݙاں، آسیں سوہݨا سنگرا ٻلھیساں سیجھ تے، دشمن سبھو سڑسن کھڑے، ہے دشمن سبھو سڑسن کھڑے، خوشیاں کریساں سیجھ تے، روہی جݙاں آسیں سڄݨ، روہی جݙاں۔ تھل موت دے مہݨے کیوں ݙیندن؟ تھل موت دے مہݨے کیوں ݙیندن؟ گھر مرݨا ہا، تھل مرݨا ہا۔ میں جڳ دی بھٹکی جھلݨی ہم۔ تیݙی روہی واقف ازل کنوں۔ حضرت خواجہ غلام فرید علیہ الرحمت دی دھرتی تے ماشاءاللہ ٹر آئن، اساں اوندا بھرپور انداز نال ہک دفعہ زوردار تالی نال استقبال کرو۔ احمد رضا مون سخاوت، ایہا روہی یا دا الہان فریدی قوال۔ حضرت فخر جہاں سئیں سرکار نے چاچڑاں شریف دے وچ آپ دی آرام گاہ تے جتھاں کہ پپل دا ہک درخت کھڑے کوٹ دے اندر، او درخت دے تلے محمد مصطفیٰ دی شان کوں ذیشان سمجھا کر، اے صورت لم یزل والی خدا دی آن سمجھا کر، اے صورت، اے صورت لم یزل والی خدا دی آن سمجھا کر، اے صورت، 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 ہاں۔ اے صورت لم یزل والی خدا دی آن سمجھا کر محمد۔ نی دھا نی رے سا، نی دھا پا ما پا ما رے گا رے ما۔ ما ما دا با دا با ما گا۔ ما ما دا با با دا ما ما گا گا ما دا نی ما نی دا دا نی دا دا نی دا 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 نی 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 دا با دا با ما گا۔ ما ما دا با با دا ما ما گا گا ما پا ما رے گا رے نی دا نی رے گا رے سا۔ جݙاں آئے ہن گھمن گھیرے، او ٻیڑے نوح والے کوں۔ جݙاں آئے ہن گھمن گھیرے، او ٻیڑے نوح والے کوں۔ آکھے جبریل سݙ ماراں محمد کملی والے کوں۔ آکھے جبریل سݙ ماراں محمد کملی والے کوں۔ مٹھے من ٹھار مدنی دا ایہو احسان سمجھا کر، مٹھے من ٹھار مدنی دا ایہو احسان سمجھا کر، محمد مصطفیٰ دی شان کوں ذیشان سمجھا کر، اے صورت۔ اصحابیں توں صدقے۔ ایندے اصحابیں توں صدقے، ایندے اقطابیں توں صدقے، ایندے اویس توں صدقے، ایندے بلال توں صدقے۔ باجھ پیا نیناں نندر نہیں، پیر سئیں، نندر نہیں، نندر نہیں، نندر نہیں، نندر نہیں۔ تیں باجھ پیا، پیر سئیں، تیں باجھ پیا نیناں نندر نہیں، نیناں نندر نہیں۔ پیر سئیں، خون دے مل آواز سݨیندا پیاں۔ تیں باجھ پیا، استاد حسین، نیناں نندر نہیں، نہیں، نہیں۔ تیں باجھ پیا نیناں نندر نہیں، نہیں۔ نندر نہیں، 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 نہیں۔ رکھ سمدیاں سول سراندڑی نوں، مجروح کوں مذبوح کرو، گھتو ونڈیاں مفت۔ سا گا رے دا پا پا نی ما ما پا گا ما پا نی تے رنگ لاوݨ۔ پا ما گا ما پا نی ما نی ما گا ما پا نی سا گا نی سا تے رنگ۔ سا نی سا گا نی دا پا نی ما پا گا ما پا نی سا گا ما پا نی سا گا ما پا نی تے رنگ لاوݨ۔ سا نی دا سا نی دا گا نی دا پا پا نی ما ما پا گا گا ما پا نی پا نی ما نی پا گا گا ما پا نی سا نی دا پا پا نی دا گا ما پا ما گا ما سا گا نی گا نی دا پا پا نی ما پا گا ما پا نی سا نی دا گا ما پا نی سا گا ما پا نی تے رنگ لاوݨ۔ تے کیتے روندی وتاں، روندی بے رنگ راول دے کیتے۔ او بے رنگ راول دے کیتے، کیتے بے رنگ، او بے رنگ، بے رنگ۔ اچھا ویور، تساں ݙٹھے وچ جو تہاکوں میلہ سارا گھمایا سے، میلہ تھا جھوک فرید تے اڄ تاں عرس وغیرہ ہی، مطلب کہ قوالی شوالی ہے۔ تے ہݨ واپسی ساری روانگی ہے۔ مولوی صاحب جیڑھے بھائی جان موٹر سائیکل، سارے موٹر سائیکل اڳے تے ڳئے کھڑے۔ اور سی سارے بھائی جان۔ کڈھو سی موٹر سائیکل بھائی جان۔ نہ سئیں۔ تقریباً 4 گھنٹے دے دم لڳے ہوئے۔ 4 گھنٹے پتہ نہیں کیا دم۔ چل لڳی تے کر۔ اݙو کاڑی پرو۔ اچھا ویور، ہݨ تہاکوں ڄلدے واپسی، ڄلدے تہاکوں میں ݙینا۔ اڳے تے ماحول ݙکھیندے ہیں۔ اچھا ویور، تساں ݙٹھے وے جیویں اڄ سارا تہاکوں جیڑھا نا جھوک فرید جیڑھا گھمائے سے پھروائے سے۔ تساں جیڑھا انجوائے کیتے وے، مون سخاوت صاحب وی ہن، انہاں دی قوالی ہے۔ عبدالستار زہر صاحب دا میں دلوں شکریہ ادا کریساں کہ انہاں نال ساݙی ملاقات تھی، انہاں نے اظہار خیال کیتے اور سرائیکستان واسطے شعر پڑھے، تاں میں انہاں دا بہت شکر گزار ہاں۔ بقایا تساں ساݙی ویڈیو ݙیکھسو، انشاءاللہ ݙٹھی وی ہوے تے تہاکوں پسند آ ڳئی ہے، پسند آئی ہووے تاں کمنٹ دے وچ ضرور ݙسیسو اور لائک، شیئر، اس توں علاوہ سبسکرائب ساݙے یوٹیوب چینل کوں لازمی مریسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچے پہلے توں، پہلے آل پریس کریسو۔ تاں فی الحال اتھیں کر ویڈیو دا کرنے اینڈ۔ اساں ہݨ پڄے ہاں تقریباً مغرب کوں بعد، مغرب توں ٹائم تھی ڳیا، مغرب کوں زیادہ۔ تے فی الحال تہاکوں ملدے ہیں ولا اساں اڳلی ویڈیو وچ۔ فی الحال واسطے ساکوں ݙیو اجازت، خدا حافظ۔